باسیلیکو، باسیلیکو. بازار ایتالیایی بیده، حالا بازار شیشه‌ای بیده. بفرما. انا امی بازار. تازه، ماهی تازه، ماهی تازه. آقا، عطر همه پلا بکن. بابا، داره چه؟ گوجه عالی داریم. خیار، گوجه عالی داریم. گوجه کبابی، گوجه کبابی. خیار سبز و تازه بابا. بیا اینجا بریم ببینیم، بیا اینجا بریم. چی بیاوردی، چی بیاوردی. به، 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 به. پنبه، پنبه، پنبه عالی، پنبه. چی پنبه آوردی. به. رشت توته. آقا، رشت توته، رشت توته. رشت توته. چینچینه، چینچینه، بهترین گوجه بازاره، گوجه چینچینه. چینچین، چینچین، تازه چینه پرتقال، تازه چینه پرتقال. به به، عجب پرتقالی. عجب پرتقالی. آقا، زیتون تازه، آقا، زیتون تازه. دوستان، بیدینید ویدیوهای بازار ایتالیا قشنگتر بو یا ویدیوهای بازار لشت‌نشا؟ اگه بازار لشت‌نشا بو، هشت کامنت بدید، پنج تا لایک بکنید. به افتخار.